ڪلاڪ ٿيو آ ويٺو آ انتظار ڪندو تڪيون ويٺو آ انهي ڀاڳي جي برياني پچي ئي ڪونه ٿي. ادا جان شرائي بک لڳي آ کڻي آ برياني ته کائون. ڇا؟ آنيان ٿو آنيان ٿو ڌڪ ڏيانس ٿو. اڙي تڪڙ ڪر بابا بک لڳي آ جان شرائي يار. اي ڇا ڪيان هن کي. ڏاڍي خوشبو اٿس يار ڀلي خوشبو اٿس بابا. اڙي مرغي وڌي ٿي يا؟ سبحان الله سبحان الله. يقين ڪري ٻي ڳالهه اڳ ۾ ٻڌ ته سهيون نه بس ڇرون ٿو ٿي وڃي. اري ادا بک لڳي آ جان ڇڏائي نه. مون کان پڇا ڪئي ٿي. ڇا پڇا ڪيائين؟ صبح سان جيئن منهنجي گهر واري هتي ڪونهي پيڪن وئي آ. ها. جيئن ويم ڪچن ۾ چانور ڪونه هيا. اڇا ها. مان چيو هاڻي چانور بيهه ته سهيون نه تڪڙ ٿي ڇا؟ ڳالهه ته ٻڌ نه تڪليف ڪيڏي ڪئي آ مان پچائڻ. ادا مون کي تڪڙ ناهي هن کي تڪليف آ. چانور ڪونه آ وري مان ويم سڌو دڪان تي جونگل موڙ تي اتو مان 100 جي برياني. الله ٻڌ ته سهيون نه ڳالهه. عزت ڪر مهمان بک لڳي آ کائڻ کائون ها نه چريا. چانور جيئن وٺي آيم گهر مان چيو هاڻي پچايان چانور به ڀڄايا. سمجهه ڳالهه کي اڳ ۾ سمجهه کارايان ٿو تو جي لاء آ. هو ديڳڙو سڄو دم تي آهي مڙئي ائين ڪچا ڪڍي آن ٽيسٽ جي لاء. مون ڪارو مليائين جان ڇڏائي بک تي مران ٿو مان. ابا مان جو چانور جو ديڳڙي ۾ ڀڄايا ڏسان ته يار ماڙي گيهه ته ڪونهي. اڇا. پچندا ڪيئن هي. ها. سمجهي. ها پوء. سائين مان وري دڪان تي ٻيهر ويم. ها. وري ويم وري 50 جو گيهه. الله ساهه نڪرئي ٿو ڪڏهن نه ڪا شيء ڏٺي اٿو. ادا مون کي خبر آ نه بک کان آنڊا ئي ڌپ ٿيون ڪرين جان ڇڏائي نه. ڌپ ٿيون ڪرين ته وري سايون به ٿينديون ڳالهه ته ٻڌ نه تڪليف ڪيڏي ڪئي آ مان پچائڻ ۾. پوء تڪڙ ڪر لعنتي دير ڇو ٿو ڪرين. ادا جيئن مان گيهه وٺي آيم ڪاٺيون به وڌم چلهه ۾ مان چيو هاڻي برياني پچايان ٿو. سو سگا جو ٿيو وري ڪچن ۾ ويم ته وري مان کي ماچس نه مليو. ها پوء. ها بري ڳالهه ٻڌي نه ٿو اڳ ۾ کائي ٿو. پوء تون وات سان ٻڌاء نه پليٽ سان تنهنجو ڪهڙو ڪم. بابا ڳالهه ٻڌ نه ته منهنجو هن ۾ وڏي محنت ٿيل آ خرچ ڪيڏو ٿيل آ. گهڻو خرچ ٿيل آ ٻڌاء. وري ويم ماچس نه پيو ملي. اڇا. دڪان واري ڏي مان چيو هڪڙو ماچس ڏي هن ماچس ڪڍي ڏنو کيسي ۾ جو هٿ ۾ پئسا ڪونه آ. اڇا پوء. سائين اچي مان کي پريشاني وتي اچي هل. ڀيڻا خدا جو قسم آ ڪتي جو ساهه پيل ٿي معنيٰ هي ڏسي سگهي ٿو ته. يار لوسي قسم جو ماڻهو باهه لڳي بس نه کائيندم بس وڃانء ٿو مان. کارائين ٿو کارائين ٿو ٻڌئي هل اچ اچ بسم الله ڪر بسم الله ڪر کاء بس. ها ها کاء کاء هل گرهه ٿورو هڻبو آهي ڏس هيئن ايترو ننڍڙا ننڍڙا گرهه هڻ بسم الله ڪري کاء برڪت. توهان ته شهر جا آهيو اسان ته ڳوٺ جا آهيون نه اسان هيئن ڪري کڻي ٿو چاهي. پوء چنڊا اسان پنهنجي حساب سان کائينداسين نه چوت. ٿورو ننڍو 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 اي آ او ته گوبي آيو ٿي ڪير ڇڏيس هو ڏيس ته صحيح ڪاٿي پيل پايو وڏو هي ايڏو وڏو ايڏو وڏو ننڍو نه هٿ وڃايو ٿي چنڊا ڌڪي بک انهي کي صلاح هيئي نه معنيٰ تباهي ڏئي ڇڏيندي تباهي. هيري ڏس نور جو قسم مان خبر نه اسان جي پاڙي جو آ جنهن مهل ماني ٿيندي آ اهو لوسيء جي پيل پائي وٽ بيهي رهندو آ ائين تڪيندو آ ٻلي وانگي. اڙي ڀلو ماڻهو هن جا وار ڏسين ته هيڏا هيڏا ماين وانگي وار بک لڳل صفا جهنڊي لڪايون بيٺو ٿي. ڌئي. اچ سڏ ڪيانس. پنهنجو پيٽ ڀرڻو ٿي ته بسم الله ڪري کاء. هن کي سڏ ڪوئي معنيٰ ذرو نه بچندئي. يار هو پوء به ڀلو لڳي ٿو. هو جيڪو نه لوسي آ صفا گهر جو مالڪ پيٽي ڏسيس ته ڪيڏي پيٽ اٿس. يار چئون ٿا کائيندو. ابا مان چوان ٿو تون کائي وٺ مان کي خبر آ. گرهو ته ننڍو هڻ گرهو ته ننڍو هڻ نه. او واڳون مانڊرا جڏهن مون کاوڻ اندر رهي نه ته پوء ڀلي تون ايترا ايترا کائين ٿو ڪڪڙ آهين ڇا تون. مزو اٿو نه. اڙي واهه جو برياني پچائيندو آ. نه نه هتي صحيح آ هتي صحيح آ. هيڏي يار غريب آهي ڏس ويچارو ڏس حالت ڪيئن اٿس سڏ ڪيس غريب آهي بک لڳي هوندس. مزو ڏس تي. ها سڏ ڪيس سڏ ڪيس. رکيس رکيس. هي ته کاوان نه. ها رکيس. سڏ ڪياس. ها. هو سڏ ڪري ٿو ها الله ٻڌي ها ها. اچ ڀا اچ اچ اچ. ها هلي هلي هلي. ها اچ ٿو. آ وا ڏي مون کارائيس. هي ماڻهو آ. ماڻهو ناهي باقي جانور آ ٻيو ڇا. تڏهن ته چوان پيو هن سان صلاح نه هڻو. هيس ئي صلاح ڪئي نه موڪارو پنهنجو. خير مان کي خبر آ نه هنن ماڻهن جي. او لعنت ٿورو مٿي اٿ. اٿي اٿي خيال خيال. ها خيال سان. ماڻهو جي ڪا ڌپ اٿس تڪ. کاء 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 نه کٽيو. چيومانء ادا صلاح نه هڻ نه هڻ مون کي خبر آهي روز پيل پائي کان بيندو آ اچي منهنجي پاڙي جو آ مان کي خبر آ نه مان ماڻهو به سڃاڻيان جانور به سڃاڻيان. مان ڪهڙو موڪارو مليان مون کي ڇا خبر مان چيو ماڻهو آ سٺو آ ڏس هيڏا هيڏا وار اٿس مون کي ڇا خبر جانورن ۽ ڪتن وانگي کائين تون. ها هاڻي الله ڪري هاڻي پليٽ جي جان ڇڏي تڪ هل ڙي ماما ڇڪ پٽ ڇڪ ڏيڍ سال کان پوء ڏٺي اٿئي برياني ڄڻ. دادا هلون؟ ها بس. وڏي مهرباني يار تنهنجي وڏي مهرباني ٿي ته مونکي گهرائي. ها ٺيڪ آ بس هي بس ڌوئينداسين اسان پاڻ ڌوئينداسين هل تون. هل هل دفع ٿي هل. مان وڃان. ها بس وڃ گنج ڪئي. ها ٺيڪ آ. ٻيو ديڳڙي ۾ ڪجهه به ناهي تون گنج ڪيو بس نيڪ. ڪجهه به ناهي. هاڻي ويندي يا. نه نه بس. هل هل بابا. هل وڏي وڏي مهرباني تنهنجي وڏي. ها اڙي ها چر وڃ. وڏي مهرباني وڏي مهرباني. ها بس وڃ. وڏي مهرباني. هل هل. بس ڪري موڪار ويهه هاڻي. لعنت ڪا پوي توکي چئين به سهيون انهي ماڻهن کي صلاح نه هڻ. مان چيو ته دل خراب ٿي. وڏي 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 مهرباني. ابا ها ها قرب بس وڃ هي پيري پيو ڀائي وڃ. وڏي مهرباني وڏي مهرباني. ها بس وڏي وڏي هل هل هل. چنڊا ساهه ڪڍيو. هڪ لڳئي تون وري تون سائين ته غريبن تي وڏو ترس اچئي ٿو چي يار غريب ٿي تڪي ٿو. اڙي ڇا ڪيان مان جو صلاح هڻس ڪئي. موڪارو تنهنجو ڪجي لعنت ڪا پئيس. هل لڳيس ويهه تون مان هيڏو در ڏئي جا وري اچي نه چڙهي. ڏئي آ در ڏئي جا واهه جو برياني هئي سائين ڏاڍو مزو هوس يار ڏاڍي ٽيسٽي هئي پر يار مون وارو چئبو ته هن کي صلاح نه هڻ ڏاڍي يار سٺي برياني ڏاڍي ٽيسٽي پر اسان جي سڄي برياني ڪتو کايو ابو منهنجو باهه لڳي ٿو وري موٽي آيو ڏاڍو خير آ. هي ته شڪر ڪر برياني اڃا دٻي پئي آ هوڏي. هي ته مان ٽيسٽي جي لاء ٿوري کڻي آيم پر ٻيرا اهڙو غلط ڪم نه ڪجانء. توبه زهري جو ٻيهر چيو ته معنيٰ برياني آهي نه. آهي پر مان هاڻي تالو در کي هڻي آيو آهيان هل اندر ويهي کائون ٿا. تالو هنئي نه؟ ها. اٿي اچ اچ. دوستو مان آهيان کيرو ٻرڙو اسان موجود آهيون اڄ وچ روڊ تي پنهنجي تعلقي ٺل جي اندر هڪڙو تمام بهترين جيڪو آهي سو فقير طبيعت فنڪار اسان سان ملي ويو آهي جيڪو ڪنهن تعريف جو محتاج ناهي تمام خوبصورت آواز جو مالڪ آهي يقين ڪيو توهان کي توهان جڏهن ڏسندو نه ان کي توهان کان کل بيهندي ئي ڪونه توهان سان منهنجي ٻه ٻه لک روپيا شرط آهي اهو راڳ ڳائي ۽ توهان کلجو نه ڇا نالو ٿي؟ جلال موري وارو. آخري جلال موري وارو موجود آ اچو سائين. سوري سوري روڊ. کيرا. ها. اهو فنڪار آ. هي ماشاء الله سائين شوق جي ڪا باهه نه هوندي آ نه. ها. هي ڏس نه معنيٰ هڪڙو فقرائي صوفي روپ آ. اڇا. بسم الله بسم الله. نعره حيدري. يا علي. نعره حيدري. يا علي. نعره حيدري. يا علي. واه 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 واه. جو هلو هار وري من نال لڏائي. منهنجا دوست ويٺل آهن، گرڙا ويٺل آهن، هاڻي وڏيرا جمالي خان، صابر خان بلوچ، مير خان جمالي خان، گرڙا ويٺل آهن، نيرپ وارا وڏيرو گرڙو ويٺل آ. او ته دم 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 ادائي اندر سار کادبر اندر سڄي ويا من مور موري موري من نو منايو من مور موري تي من تو جو آهي من مور موري کي اندر سڄي ويا اندر سماون لئي. ٻيلي يار ڏي هلون. او جان ببڙو ويٺو آ، جان ببڙو ويٺو آ، اندر ساڙي پيار جو مري ويو آ، اندر ساڙي يارن کي هلائي. او وڏيرا جمالي کي ڏکايو هر ڪو حبدار آ، جڙي تو هي دل وها اندر سار وا، جڙي ويا هو مولي ويا لاء اندر سڙي ويا هي وڏيرا جواني کي هوا وي وڏي يار ڳالهه ڪروا. خاص فرمائش سعودي عرب جي. دوست ياري مديني وارو ويٺل او تڏي ڪمائي وي اندر به حال ڏي اندر منهنجو ڏيو ها اندر هي يار کي او گاڏيا وارو هوندي پري يار کي هوا منيون مني وي اري حال وي هيا اندر سڙي ويا، اندر سڙي ويا، اندر بهار حال وي، اندر ۾ حال وي. جيئو جيئو وڏي وڏي من ڌاري اندر هار الائي دري آيا اندر ۾ حال وي، منهن مير ملو اندر يار ديوا اندر مير ملايو دري آيا اندر يار واهوا ٿڪي پيا بڙو الائي ڪيروا اندر حال وي. نعرو حيدري. وڏي مهرباني سائين، آخري جلال جي وڏي مهرباني جنهن اسان کي وچ روڊ تي انجواء ڪرائي ۽ توهان ڏسڻ وارا راء ضرور ڏجو، ڪمينٽ ضرور ڏجو ته هن جي محنت رنگ لائيندي يا نه لائيندي. وڏي مهرباني. السلام عليڪم.